استعمال غذای سالم میتواند گروی حیات سالم باشد. میزنم توار به چوبی تاق. از انتخاب درست محصولات خوراکه و بیشتر و خوبتر استفاده کردن میوه و سبزوات تر و تازه برای سلامتی اهالی مساعدت میکند. همین نقطه را به نوبت گرفته برنامه نوی لذت خان دیار پیشنهاد شما هموطنان عزیز. السلام علیکم هموطنان عزیز، باز رسید یک روزی پرثمر. اینک از آنه که شکرانه استقلالیت مهمانان خارجی به کشور ما خیلی زیاد میبیایند، ما اتمام گرفتیم که برنامه لحظت خان دیار را پیشکش شما گردانیم. اینک برنامه اولینی ما از شهر کولاب باستان پیشکش شما. مرحمت. شهر باستانی کولاب، مکانی هنر و مهارت بلند، استعداد فوق‌العاده و صمیمیت خاصه مردم محض همین جاست. از مهمان نوازی ساکنانش صدها میتوان سخن کرد. درباره دسترخوان پرناز و نعمت مردمش باشد گپ زنیم آخر ندارد. مزه قروتاب و شکراب، دلده و اتله، فطیر مسکه و طبق شوربای این منطقه به نهایت دلنشین و لذیذ است. بیایید لحظت خان دیار را میچشیم در برنامه نوبتی لحظت خان دیار. لحظه هست که ما باید پیش از یعنی آماده کردن خوراک برای گیگین تازگی، یعنی دستهای خود را 3-4 مراتبه باید با مایع مخصوص بشوییم. گفتم بزرگان تازگی گروی سلامتی است، این رو فراموش نکنید. من باوری داشته باشید که در حق دستان شما تازه است. جان خود را صدقه فرزند آدم میکنم، جان خود را صدقه فرزند آدم میکنم، ناتوان را دستگیری مثل حاتم میکنم. قامت پیران زیرنج بار ما خم گشته است، قامت خود را به پیش پیران خم میکنم. السلام علیکم مادر عزیز، چنانکه که به همه شما وعده دادیم امروز ما مهمان شهر باستانی کولاب هستیم. و علیکم به سلام بچم. سلامت باشید، سلامت باشید. خوش آمدیم به کولاب باستانی ما اومدن شما خرسندیم. سلامت باشید. اینا بدید که وقتی یک لحظه تبسم مادر مهربان میبینی چقدر در چهره های فرزند، در چهره های همه ما و شما خنده 2 برابر زیاد می شود. خوشبختی این است که اینک نخست برنامه لحظت خان دیار از شهر کولاب پیشکش شما می گردد. مقصد از آن است که امروز ما برای تمام شما هموطنان و تمام اون مهمانانی که از خارج کشور امروز می بیایند و یعنی امروز طعام های ملی ما در تمام دنیا، یعنی آشخانه ها، چایخانه ها علاقه کشادن و بانان پیشکش میزاجان میگردد و درباره خوراک ملی، ماهیت آن، غذای آن، برای یعنی هر یک خوراکی که امروز پیشکش شما میگردد مادر مهربان ما و هر آن دیاری که ما مهمان میشویم، هر خوراکی که پیشکش شما میگردونیم برای سلامتی از خور تا به کلان هموطنان عزیز تیار کرده می شود. تیار کرده می شود. سلامت باشید. تیار کرده می شود. خب در همه جا همین خوراکای ملی ما پخش شدگی است. قهرمان امروزه ما مادر عزیز رحیمه ما رازق و هستند. صاحبی 10 فرزند داشت. خدا راست 10 فرزند. 11 صاحب علاقه 11 فرزند و پدر مهربان باشند شریف و محیدین. شریف و محیدین. سلامت باشید. این است قهرمان مادری که امروز درباره اون خوراکی که آماده میکنند و غذای اون برای ما شما معلومات میدهند. نام خوراکی آماده میکردگی؟ نام خوراکی آماده میکردگی دنگیچه است. دنگیچه. دنگیچه. یعنی در هر منطقه هر نام میبرند. دنگیچه. دنگیچه. گندمو.
хай ба Гандум хотири ҷӯш, дигар гандум гандум ҷӯш. ҷӯш калапоча мегӯянд ки вай бад дигар шо намеянд илова намекунанд ҳами калапоча шиканба мисол чи гандум нахид лӯбиё ҳамё дар ҳами дангича дохил мешаванд ҳамаи ина шиканба бале ман вақте ки яъне мехостам барномаро оғоз кунам вақте ки ворид шудам шумо яъне гандумро чикидему уғрак дар уғрак гандумро чикидем ки и ҳами асбоби миллии тоҷикӣ аст хоб ин мақсад аст дар инҷо чикидан барое ки чӣ метиҳад гандума майда мекунад пулша мебарем чаз мекунад пулша уҷа чазкем бировардем ана худаш баъд ира бо майда мечикем баъд дар дег меандозем қатъи ҳамин маҳсулото шира мета мепазад беҳтарин мешавад саломат бошед ва имрӯз як масъалаи дигар барои навхонадоро ҷавонои азиз ҳамин аст ки масалан дар бораи истеъмол кардани хӯроки ғизоӣ на он қадар бисёри онҳо маълумот доранд ҳамин хел аст шумо бо соҳиби фарзанд ҳастед соҳиби келин ҳастед ҳамсояҳо доред чӣ хел бояд истеъмол кунанд ҳамин хӯрока бояд ки ҳамин шири модарро широ бихӯранд модар ҳамин авқотҳои серғизоро тайёр кунад ҳам фарзандошон рафтан худшон бихӯранд фарзандо калон мешавад барое ки ҳамин пур ай магазино чизои ҳамин чиёра мехӯранд кӯдак дига иштиёш банд мешавад ягон чиз намехӯрад барои ҳамин қадар ки кӯдак бақуввати калон шавад ҳамин авқотҳои серғизоро бо пазан бихӯрад саломат бошед хушбахтӣ ин аст ки як лаҳза мегӯянд бепир марав ки дар бимонӣ ҳарча искандари замони ман аз оилаҳои ҷавон хоҳиш мекунам ки ин намоиши мо на танҳо барои як хӯрока тайёр кардан аст шояд аз ин шумо беҳтар донед имрӯз технология пеш рафтааст аз ин беҳтар омода кунед лекин меҳрубонӣ ба хотири шумо аст ки яъне фарзандои тарбия кунед ки бароманд бошанд барои сарзамини миллати тоҷик дар хизмат бошанд хеле очаҷон лекин вақти дар бораи серфарзандӣ гап задед ҳамин хеле давраи шумода мегуфтанд ки мад гӯраин мад пахаин шавед 10 фарзанда тарбия кардан солим ба воя расондан дар як хонадон ҳамин хел таваллудкунӣ сар мешавад номгузорӣ ҳам сар мешавад баъзе деҳода дар охири ном ҳарф илова мекунанд дар як оила таваллудкунӣ сар мешавад қобилшо ҳобилшо собилшо ҷамшидшо хуршедшо олешо давлатшо музаффаршо ҳамин 18 та таваллуд мешавад охиронш таваллуд мешавад кӯдака мегира пеши шавҳараш ба биё мега ки гуфтум ки бас таваллуд кунӣ гуфтум ки бас барои чӣ гуфта ина 18-умш таваллуд шуд 2 ҳарф намеём дар охириш гузором номуш намераса гуфтааст ина қобилшо ҳобилшо ҷамшидшо хуршедшо музаффаршо дилшодшо ҳамаша мондум инаша чӣ ном гузорам ба диққат мусафед ҳамин хел нигоҳ карда гуфтааст ҳамин охиронш боша ман як номи пинҳонӣ дорам охириш да 2 ҳарф дорад гуфтааст чӣ ном гузорам кӯдак ҳамин хел ба алам нигоҳ карда гуфтааст агар ҳамин охиронш боша номуш харашо даврои шумо дар ҳақ харашо буд меҳрубонӣ буд 10 фарзанда чӣ хел шумо тарбия кардед ба воя расондед хай бачаам фарзанд калон кунӣ қиина ёхи худоро шукр азобу хитоб қати калон мекунӣ худоро шукр калон кардем фарзандои хуб тарбият кардем фарзандои хубанд беҷогарду беҷӯшӣ нестанд баъд охир як калон киштоман мегӯфт ки 100 ҷигар хун мекунӣ як ҷома гулгун мекунӣ як 100 ҷигар хун мекунӣ ки фарзанда калон кунӣ амшади мефаҳмон кам не ки худоро шукр калоншон кардем ба ақлшон кем хай сари ӯро дард мегирад талхаи модар мекафад ки фарзанди ман касал шуда худоро зора мекунем ки худоҷони фарзанди ман саҳат шавад не ки мо модарем сол мурата шаб рӯз дар ғами фарзандоем ки худо саҳат бошад саломат бошед якшаба он ранҷ ки модар кашид бар ду ҷаҳонаш натавон баркашид ин аст дар бораи масалан мо нахуд лӯбиё гандум поча он чизое ки барои дангича яъне далда омода мешавад алафҳо чӣ хел илова мекардед очаҷон хай ака алафа ина дангичара кардем бо тоҷико бо далда доранд бо гандума мечиканд ҳамин барга майда мекунанд дар ҳамун гандуму нахата лӯби ҳамиро медозанд як деги калода бо далда мекунанд далда мекунанд хай мехӯранд ҳамун ба ҳамсоёра метаванд фарзандо мехӯранд хай беҳтарин анамиё ташаккур яъне ба иборае ки дар байни мардҳо мегӯянд ки ба як мард 40 ҳунар кам аст лекин барои зан ҳунар бешумор аст барои модар барои зан меҳру муҳаббата ато кардааст ин танҳо дар дасти модари бузург аст шумо давраи шӯроӣ чӣ кор мекардед даври шӯроӣ дахел ами авқоти леким ами дар бораи хӯрок не кор дар саҳро кор мекардем дар саҳро кор мекардем деҳқон бод аю чармгаро домем хонадор шидем
фабрикаи фирӯзада дорам дузанда кор кардам. Duzanda. Дузанда кор Çi кардам. medukted? ҷома медухтем, либос медухтем, хайбон нақш медухтем, чакан медухтем. Дамун сурudi vay ya naqsha kilit karda mekani u meduzi ham vaqtda bisyor ma'mul yani shinokta buda. Hamila takror mekadi shuma ham? چی میگن امرا آدم اگه شعری من نیست خیلی میدونم که جانانه این امروزی شیشته چی میدوزی یک نقش غلط کدای میکنی و میدوزی انا می شعر خود آدمو شعر خلقی انیو Salomat boşe, salomat. Az in holate ki vakti bo modari aziz suhbat mekinim. İ kadar dar ravon şe'r meguyad. İ xushbaxti ast. Man ham aslo mardo ba holati do'sti megam, barodari megam. Zanha boshad, yani do'stoy khuda, dugonahoy khuda dorad. дугонаҳо ҳамсояҳои худро дорада ин ҳолате ҳаст ки меҳрубонии шумо бо тамоми фарзанди миллати тоҷик ҳамсояҳо ба дугонаҳои шумо мерасад. Шумо ягон дугонаи наздиктарӣ доред? آخه امی من همه امی زنها را دوست می‌دارم. همش برای من با جون برابرن. بهترین لحظه است که ما یک حالتی قرار داریم که میتوانیم از مادر بزرگ بسیار چیزها رو آموزیم. همین درباره از همین آغاز یعنی اول سر کردن همین وای تیار کردن دندیچه یعنی شما اكو درباره یعنی دندیچه رو آماده کردن از چی آغاز می شود؟ اكو دندیچه رو ما دیگه در آب میریزیم علوش در میتیم همین پوچکو را 3 بولاک 4 بولاک میکنیم در دیگ میدوزیم. خب من اکنون حاضر آچا جان حاضر ما جای مخصوص داریم که در اونجا آماده هست یعنی حاضر ما اینا برده با همون قسمایی که مادر عزیز میگویند یعنی 4 قسم میکنیم هر یک پوچه را یعنی برای آماده کردن دیگ علاقه تیار شده است. بعد این چیکار میکنیم؟ باش کمبر میده میکنیم. قسماً خورد خورد. خورد میده میکنیم. قطعاً بعد یعنی چند دقیقه باید این جوشه زیاده؟ 5 دقیقه 10 دقیقه می جوشه. تو آماده شدن درست یعنی بعد این یعنی بعد رودیلی را خب این قسمی گوشت قریب پخته ایستاد بعد از چی سر میکنیم؟ از قفای او باز چی را گندم چی میکنیم؟ اما دیگه میاندازیم. بعد ایو بول لوبی را نخته بعد میاندازیم بعد علوش میمونیم. حضور رحمت. تا همو پختنی همو را ما دیگه میکویم که تاش نچسبه. تو کدام حالت گفته؟ تا 3 ساعته. میکوبید بیا. خیلی گرگر علوش میمونیم میکوی که نچسبه. وقتی که قریب تیار شد بعد نمک هم میدوزیش بعد خوب مزه میشه. در آغاز برنامه درباره همین خوراک‌های سنی که امروز جوان‌ها و کودکای ما استعمال میکنن بسیار بیماری‌های هست که یعنی ما گفتیم کم خونی یعنی نرسیدن وزن گفتیم باز یعنی قد پستی همین مثلا دانه‌هایی که در اینجا هستن اینو یعنی ترکیبشون چی دارن چجا؟ آخه ترکیبای همه سفیده بسیاره ویتامین 6 ویتامین B ویتامین C امی ویتامین رو امی دارن آخه امی را باید که کودک‌ها بخورن قداشون شروع شود سالم شون بردم شون کلان شون ما در وقتش ما خورد بودیم ماممون در این چاگدان همه نخته با یک چیز دیگر میتون نیست مشنگان نخته میجوشون انم قدر میپخت میورداش میداد مکوچودا بخورید اما خوردیم بخوریم دنگیچمون میکردم با در دوام میوخن میکردیم یاد گرفتیم فرزندو مثال سالم بردم کلان شدن سلامت باشه مهربانی آن است که یعنی با خاطری آنی که در آینده همه ما و شما عزیزان فرزندای ما و شما سالم باشد این برنامه پیشکش شما گردانده می شود و شما در تربیت 10 فرزند بودید مادر عزیز شیر سنی استفاده بردگی در کلان کردن آنها خیلی شیر میدادیم خنونم شیر میدادیم خداش کروا میخوردم کودکان وقتی مادرهای جوانی ما چنین یک خوراکی که از پر از ویتامین ها سفیده و چیزی که مادر عزیز نامبر کردن استعمال میکنن برای غذا و تربیت فرزند یعنی نو تولد شده چند روز است مادر جان 1000 روزی طلایی 1000 روزی طلایی که میتواند فرزند سالم باشد و تشکر مثال وقتی مادر تا 5 سالگیشه بله اکنون درباره همون شعر گفتید که یک شعر درباره مادر شما وای میکنید به خودت اومد اجازه خیلی بله هرچند که مویم سفید باشد امروز دلپاره شود برای آن مادری دلسوز هرچند به جای که رسیده سالم اما ز غم مادری جان می نالم گویم که به خواب مادری خویش را بینی خوشبخت شوی و روزی نگ را بینی
من نیز بدیدم مادر خویش را در خواب این دور قیمت‌بها را کردم دریاب. برکت عمر آدم مادر باشد، در پهلوی او اکه و دادر باشد. شکرانه کنم هستی خداوند را، هم قوم و قبیله و خویش و پیوند را. لیک هستی تو دیگر باشد مادر، سوزش تو بر جگر باشد مادر. این برای مادر من نویسیدم. سلامت باشید. برای هر یک فرزند نو وابسته به سن و سال که این سخن بزرگان چندی بار برای ما و شما تلفظ شده است. سالی ما هم که رفتیم ما مادر را دوست می‌داریم. مادر عزیز بسیار یک مهربانی کردن که هر لحظه سن سال ده یعنی فرزند برای مادر عزیز است. عزیز است. شما استعداد شعرنویسی دارید. من بود درباره عشق و محبت شعر البته نوشتگی دارم. خیلی کم تو من بعد برم میخونیم با. خونید دوخی خونید. روبایی گویم یار تو را نگوید، گویا زی سما بر سر تو سنگ آید. من خون جگر شوم 100 مصرع گویم، فهم تو مگر 100 مصرع چی رنگ آید. نموده ترک یاری ساعت و روز، اما گفتا ندارم طاقت سوز. بگفتا که بیا ماه دل افروز، بیارم سجده پیشت یار دلسوز. خیلی بسیاره یک بسیاره نغز قوی محیدین پیشش به روبایتی این روبایت ها یکم بار تلفظ کردگی داشته؟ 100 بار خب 100 بار؟ 100 بار. عاشقم میگویی از حالم نمیگیری خبر، وعده های خالیت کرده است مرا خون جگر. جوانای عزیز، انا این است عشق صمیمی آموختن در کار. چنانه که میبینیم در جای مخصوص پوچه یعنی قسمان با قسم جدا کرده شده آوردن. من شاگرد رازق و رحیم ما هستم. انا شما چی رودلی رو مایده کردید، من باشم قسم با قسم اشکمبه رو مایده کرده استودم. این دندیچه نصیب باشد مادر عزیز رحیم ما. این دندیچه بسیار با لذت بشود. اینک من با آخر رسوندم. خب مادر تنبل لبای میگم من استاد زندگی شما در اویله یکم وقت شدگی است که در وقتی آماده کردن خوراک دیر کرده باشد و از طرف بابای محیدین چی میگن؟ نه یگان کم یگان تنبیه کم دیگه نه تنبیه نه یعنی همه مادرای جوان آموزید که در طول این قدر اون بسر بردن. چون که میدید مادر عزیز ما در تیار کردن خوراک یگان وقت دیر نکردن. از اونی که 10 فرزند رو به وای رساندن. همشون خانه‌دار هستن. کلین دخترها همه جا به جا. همه تنسان. شما همروی مسافر پدر عزیز نفقه خور. بله در یک خاندان کلین میبیارن. موی سفید نزد خودش کمپیر دعوت میکرد، میگه انا از همین روز اعتبارا شما نفقه طلایی زلطای پنسه. بعد کمپیر گفته چی خیل این زلطای پنسهش دسته در آوی خنود نمیزنی دیگر. تمام کلین آوردیم از پگو کلین همه کار همون سرودی که میخوانن که من نمیمانم میانت خم شود، سرخی لب دندانت کم شود گفته است. ایام پیری در بعد دست آمد. همین خیلی کمپیر سحر میخیزد، صحبت توی خانه همسایه ها میگردد، دشته میبیاد روی حولی تمام دک و طواق توی تنک مرغ چوز همسایه چی شد؟ کنده کورچه. آها در حالت بینید زود کار کردن مادر عزیز کورچه ها کن شده رفته ایستادن. بعد میبیاد کمپیر گشته که روی حولی پوری دک و طواق توی تنک همه مرغ چرغ همسایه اومده حشر گاو گوساله اردم کرده ایستادن قهرش میکند. و جانبی خانه داماد عروس رهسپار یکی مسافر در پیش میگه گوجا چی خیلی گوجا شما دینا گفته که نفقه طلایی منه جوانها یگان کار نکرده. مسافر گفته است کمپیر و دوره های ما و شما بود که راست ای خانه شما خانه ما حاضر این داماد عروس ای ساعت 6 سحر برن ساعت 6 بیگا میبیان. نه باغ میموند نه ماشین میموند خنه نه تورت میموند. مونده شدیان میگردن یعنی مونده شدیان. گفته کار از پگو سر بشن. خب منو خپی تو خپی همین خب یه هفته میگذره نه داماد میبره نه کلین. موی سفید گپا با گردن گرفتگی روزی دیگه میخیزه بقر راست میره پشت تریزه که دورای تریزای پیش بود که چه جان یکی سلفای تاجیکی بید در تریزه هم میلرزه یک تریزه دادیم جوغ میشه
نیمی روی عروس میبرا السلام علیکم امکی گفته و علیکم بر سلام آدمای پیر با تمکین میشوند جوانو خفه نشون گفته مسافر میگه های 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 کلینه اوی همین خروز همسایه ای ساعت 4 سحر خسته فایرو داره نمیبرو یک کاربار زندگی بینید حاضر جوابی جوانای بینید عرض گفته امکی امکی اوی ای ساعت 4 سحر خسته فایرو داره کو گفته است وای خروز همسایه گفته من را چقن نشوه ولی خروز من به حضور خواه نه انا چی خیلی شد؟ توبه توبه ای جان پدر اول سحرخیزی ضرور ای مهری مادر اول سحرخیزی ضرور در لطفی سخن زبان پرهیزی ضرور خواهی که ترا ثمر دید عمر عزیز رفتار و کرداری مهمیزی ضرور سلامت باشید انا می خیلی جوانای امروزه ما یعنی شما صاحبی فرزند هستید همه مادرای ما سه فرزند هستند شما مناسبتی با کلین ها امروز چه خیلی یعنی چی باید کرد آخی همون کلن آوردی کلن هم رنگ دخترت میشوه اصلا جوانی این یک رد و برخ است میگذرادن و چجور مادر عزیز شما هم کلن بده جوان بده نسبت شما چه خیلی مناسبت کرد امروز شما چه خیلی مناسبت به حد آدمای خوب بودن که به حد آدمای خوب ما یک هفته مرا نمون که کلنی ما کلخوت اومده بشی پیش تخته نبرو ببیره نه بشی همجا تو شلپر یک کلخوت اومد خیلی ما صاحبی چند فرزند شدیم خطی خسار خشتمان زندگی کردیم به حد آدمای خوب بودن امروز چی باید کرد که جوانای ما عبرت بگیرند آخه جوانای ما باید که همی دیگر فهمی کنن حرمت کنن دیگره خیلی بچه کاریخچه داره دختر کاریخچه لیکی همه چی خیلی کنن که سازومدی کنن باید که گپ یادگار وردارن جنگ جنجال نکنن در موبایلشون دلسیاگی نکنن فقط همین فرزندا را تربیت کنن زندگی خوب کنن بله بله زندگانی گاه آسان است و گاه مشکل است زندگانی گاه آسان است و گاه مشکل است گاه چون قند و عسل گاه زهر قاتل است تلخ و شیرین هرچی می آید به نوبت بگذرد شکر قسمت میکند هر کس اگر ناقابل است با دعا و با گفته مادر عزیز جوانای مهربان ما قابل باشید چکم باشن در زندگی از اون نکشن یا زیادی کنن که همین خشرو زندگی کنن که زندگیشون خشرو بگذره سلامتی عائله برای جامعه برای ملت تاجیک و این سرزمین بسیار مهم است که امروز دستگیری حکومت جمهوری تاجیکستان محض برای همین است مادر عزیز که ما این برنامه را پیشکش میکنیم برای امروزه نوخانه‌داران کلن هایی که صاحب فرزند بشن شما چی مسئولیت میتید که چی استعمال کنن چه با کودک مناسبت کنن که کودک ها سالم باشند امید برای همین زنهایی که دخترایش که فرزند تولد میکنن همین کلن ها پیش همه مهم همین روغن زغیره روغن زغیره میخرید هم کلانتریمو میورد خشتمان نمیدو که بایی بگی تخم بپس تخم از یاشین سر میکنن گرد میزد تخم طریقه اوس میکرد میورد بخرید آدم بیو گارسوزا میکرد که بخرید خیلی کودکامونن خمونم سلامتیمون خوب کودکامونم کلان شدن لیکن کلانترها مهربانی میکردن نگاه بینمون میکردن لیکن ما معمول میگیم که اما هم خیلی چی کننده فرزندا هم خیلی نگاه کنن همین کلانترها باید که دخترها را بچه ها را کلنا را همه را نگاه کنیم برای همین وقتی که مادرها فرزند تولد میکنن برای همون تا 6 ماه باید شیر مادر را بخوره لیکن خیلی کودک در درنی گواره گرم میشه باید همین را کم ترک آب جوشامگی دادن در کاره کودکا را که کودکا میگریان نمیفهمیم اونم را کم تر آب بتی کودک خواب میکنه تا 6 ماه همون شیر مادر را بخوره کم تر آب جوشامگی بخوره بعد ایوس با کم کم یگان اوقات شون بتی خیلی کم کمک با ملایی میکنی پچینه یگان چیزای بعد چی میکنن کودک با بخواتر میشه بله یعنی درباره استعمال گفتن درباره روغن زغیر گفتن درباره مثلا تخم گفتن هر اون چیزی که ما و شما بینندگان عزیز مادرای جوان چون که توصیه مادری بزرگ شد اندازه نگاه داشتن لازم اندازه خوشبختانه در وطن عزیز ما که آفتاب روی است تمامی سبزواتی که ما گفتیم میوه های گوناگون از اون جمله انار سیب ناک و اینجا میبینیم لیمو انگور خوشبختانه تربوز خربوزه نونبر کنیم اگر تا صبح ما ایره نونبر میکنیم تا پگوه شما درباره
ана ин меваҳо модари азиз чӣ гуфтане ба модарои ҷавон? гуфтанем ки дар баробари ки ҳамин авқотҳои бақуввата ҳамин ғизоно ка мехӯранд ҳамин модаро бояд ки ҳамин меваҳоро истеъмол кунанд ки ҳамун шири модар зиёд шава ҳамун фарзанд ки бахӯра бақувват мешавад бояд доимо ҳамин меваро истеъмол кунанд. бале аз он нӯшокаҳое ки имрӯз дар бисёр ҷоҳо фурӯхта мешаванд ва ҳар яки он дар танаашон яъне номи мева навишта шудааст бисёри онҳо очаҷон сунӣ аст аз он мебоис меваҳои яъне тоза ҷумҳурии худмо чӣ кор кунанд истеъмол кунанд ва ин лаҳза расидем ба он ҷое ки мо ҳамроҳи модари азиз ба назди тавдон меравем он ҷое ки моро аллакай дег ва оби ҷӯш интизор аст рафтем инак барои ман як лаҳзаи хушбахтӣ аст ки барномаи аввалин аз шаҳри Кӯлоб пешкаши шумо мегардад бинандагони азиз лаҳзати хони диёр аст ва ман бо мадади чунин модарои бузург соҳиби 40 ҳунар мешавам имрӯза яъне дандича хоб дег ҷӯшида истодааст танӯр тасбон якум мо чиро очаҷон аввал почукро дар дег медозем хоб чуноне ки мебинем инак рафт почаҳо хоб чӣ хел очаҷон тонистам хоб албатта модари азиз ҳолате ки хавша бояд гирем хоб дар ин ҳолат чӣ кор мекунем хавша ки гирифтем баъд ҳамун шикамбара бо дар болои почук медозем хоб хавша гирифтем инҷо мемонем навбат мерасад ба ишкамба хоб ишкамба рафт оҳиста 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 яъне деги мо дар ҳолате ҳаст ки баъди поча мо аллакай ишкамбаро ворид кардем ба дег баъди ишкамба аллакай ҷӯши чӣ рӯдилӣ ин аст ҳолате ки чуноне ки мебинем рӯдилӣ меравад рӯдилӣ рафт яъне равған гирифт поча яъне омода шуд ишкамба мулоим хоб инак навбати мерасад ки илова мекунем ба ин хӯроке ки аллакай қариб омодааст гандум инак гандумам ҷои худро гирифт навбати луби хоб луби инак навбати нахут дуруст рафта истодаам нахут инак дандичаи мо ҷӯшидани луби нахуд дар ин ҷо чуноне ки мебинем гандум анакун ҳолате ки ман ба ростӣ ҳамина нафаҳмидам ин мегӯяд ки витаминиш бисёрай шира мета як қапш медозӣ мега басай камтарак як каме ира истифодаем барои шира додан ба боқимондаи ин барои чӣ лозим аст ба уна мега чой мекунӣ ягон чиз мекунӣ мехӯрӣ беҳад витаминиш бисёрай ки ай мега чанд чиз тайёр мешавад гандам нашоиста тайёр мешавад килча оши брида оши тупа ҳамин чизо ҳамин чиз тайёр мешавад гандум бале ана акнун мо барои шира гирифтан илова мекунем ана инам боқимонда ина чой мешудааст нашоиста мешудааст не ваку нашоиста намешавад ӯ ҳамин чой мешавад чой барои ки дигар нашоистаи шираи гандум мешавад бале чой яъне чой ва бисёр калорияи зиёд доштааст саломат бошед хоб ана акнун ҳолати омода шудан ҳами дигар инак ҳар он чизе ки барои хӯроки мо яъне модари меҳрубон гуфтан омода буд мо инҷо масалан илова кардем деги мо ҷӯшида истодааст ва мо чанд лаҳза пас бо ҳам вомехӯрем бо мо бошед
با همراه همین فرزندمون جمشید جان دنگیچه بهترین تیار آه، کردیم. زحمت. این دنگیچه آماده شد. خب اینک انا برای همه آنهایی که میخواهند این لحظه با ما باشند نه تماشابینان عزیز اون چیزی که ما از اول برنامه برای شما مهربانی کردیم و تمام اون محصولاتی که غذا دارد برای این خوراک مادر مهربان توصیه دادن خوراک آماده شد اینک ما همراه مادر عزیز دهندیچه رو به دو کاسه گرفتیم میرویم سر دستورخوان خب اینک رسیدیم به یک شام خوشبختی دیگر وقتی که مثلا رو برو مادر بزرگ هنرمند و اون لحظه که خوراک بهترین رو برای ما آماده کردن از خوردن خطا از کلان ها بخشیدن است اگر یکون کمبودی از ما باشد ببخشید من تا حالی که چای اینجا میخواستم گردانم میبینم بالای خوراک شما بسیار از این کبوتی رو ایلوه کردید این برای چی رو این برای فایده‌نوکیش بسیاره ویتامینش هم بسیاره برای هم با مزه میشه و هم فایده‌نوک است. بهترین فایده‌نوکی بهترین برای سلامتی فایده دارد برای سلامتی ویتامین خود با مزه میشه خوراک با مزه میشود قد جمشید با 10 سانتیمتر زیاد میشود تشکر زیاد مرحمت یعنی من با شاگردی میارزم یعنی یک نمکش چشیده گیرید سلامت باشید بینندگان عزیز هموطنان بخشش بسیار خوراک با مزه امینم که تمام اون تماشابینی که ما رو تماشا کردن برای غذانوکی برای آینده سلامتی چنین خوراک رو آماده می‌سازند بار دیگر سلامت باشید وقتی ساعتی مهربانی زندگی خود رو درک نداشتید با ما بودید برای تماشابین عزیز ما چی تمنی دارید ما با همه شما همیشه خوشبختی و سربلندی و خانه آباد تنجی و امانی میخواهیم پروردگار همیشه تنجی سلامت باشین سلامت باشید برای همه شما عزیزان که این لحظه با هم بودیم خوشبختی بخت و سعادت روزگار نیک و همیشه رزق فراز را تمنا دارم با ما باشید عزیزان